السلام عليكم أصدقائي ومرحبا بكم معي مجددا على قناة مون فرونسي. فيديو جديد من سلسلة العبارات الشائعة والمستعملة في الحياة اليومية. إذن سنرى في هذا الفيديو عبارات جديدة تستعملونها وتسهل عليكم التحدث بالفرنسية. كالعادة سأعطيكم الجملة بالعربية ومهلة قليلة للتفكير، ثم بعد ذلك سأعطيكم الجملة بالفرنسية. إذن لنبدأ. Allez, c'est parti. العبارة الأولى أو الجملة الأولى: إذا أردت أن تقول هل ستخبرني ماذا يحدث لك أم ماذا؟ هذا على شكل سؤال، هل ستخبرني ماذا يحدث لك أم ماذا؟ فكروا قليلا كيف نقول هذه الجملة بالفرنسية. نعم، إذن tu vas me dire ce qu'il t'arrive ou quoi? Tu vas me dire ce qu'il t'arrive ou quoi? Tu vas me dire ce qu'il t'arrive ou quoi? Une autre phrase: إذا أردت أن تقول ما زلت لم أفهم أو ما زلت لا أفهم، كيف تقول بالفرنسية؟ Oui, très bien. Je n'arrive toujours pas à comprendre. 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 إذا أردت أن تقول لقد حدث لي هذا مسبقا ذات مرة، كيف نقولها بالفرنسية؟ فكروا قليلا. Oui, très bien. Ça m'est déjà arrivé une fois. Ça m'est déjà arrivé une fois. Ça m'est arrivé يعني لقد حدث لي. Ça m'est arrivé. Ça m'est déjà arrivé لقد حدث لي مسبقا. Ça m'est déjà arrivé une fois. إذا أردت أن تقول أنا أعرف عما تتحدث، كيف نقولها بالفرنسية؟ فكروا قليلا. إذن بالفرنسية نقول Je sais de quoi tu parles. Je sais de quoi tu parles. Je sais de quoi tu parles. جملة أخرى: إذا أردنا أن نقول حان الوقت لمعالجة هذا الأمر، أو بمعنى حان الوقت للشروع في عمل ما، البدء في عمل ما. إذن ماذا نقول بالفرنسية؟ فكروا قليلا. إذن بالفرنسية نقول Il est temps de s'attaquer à ça. Il est temps de s'attaquer à ça. Il est temps de s'attaquer à ça. عبارة أخرى: إذا أردنا أن نقول سأفعل ذلك بتمهل، شيئا فشيئا، كيف نقولها بالفرنسية؟ فكروا قليلا. نعم، جيد. Je vais le faire lentement, petit à petit. Je vais le faire lentement, petit à petit. Je vais le faire lentement, petit à petit. عبارة أخرى: إذا أردنا أن نقول يجب عليك اتباع التعليمات بالحرف، كيف نقولها بالفرنسية؟ إذن بالفرنسية نقول Tu dois suivre les instructions à la lettre. Tu dois suivre les instructions، يجب اتباع التعليمات à la lettre بالحرف. Tu dois suivre les instructions à la lettre. وعبارة أخرى: إذا أردت أن تقول هذا يذكرني ببعض الذكريات، كيف نقولها بالفرنسية؟ C'est très facile. Oui, très bien. Ça me rappelle quelques souvenirs. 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 إذا أردنا أن نقول لا يوجد شيء أفضل من البيت، لا يوجد شيء أفضل من البيت، يعني من بيت الإنسان، البيت الخاص بك. بالفرنسية: Oui,
Il n'y a rien de mieux que chez soi. Il n'y a rien de mieux que chez soi. Il n'y a rien de mieux que chez soi. إذا أردنا أن نقول بالفرنسية تجهزنا، تناولنا الإفطار وسنغادر الآن. إذن تتحدث عنك وعن مجموعة من الأشخاص. تجهزنا، تناولنا الإفطار وسنغادر الآن. إذن بالفرنسية ماذا سنقول؟ نعم، صحيح. Nous nous sommes préparés. Nous avons pris le petit déjeuner et nous allons partir maintenant. Nous nous sommes préparés. Nous avons pris le petit déjeuner et nous allons partir maintenant. عبارة أخرى، إذا أردنا أن نقول وقت الفراغ الذي أملكه أخصصه لك. إذن كيف نقول هذه العبارة بالفرنسية؟ فكروا قليلا. Très bien. Le temps libre que j'ai, je te le consacre. Le temps libre que j'ai, je te le consacre. Le temps libre que j'ai, je te le consacre. عبارة أخرى، إذا أردت أن أقول لا تهتم بما يعتقده الآخرون. لا تهتم بما يعتقده الآخرون أو بما يفكر فيه الآخرون، بهذا المعنى. نعم. إذن ne te soucie pas de ce que les autres pensent. Ne te soucie pas de ce que les gens ou de ce que les autres pensent. Le verbe se soucier بمعنى يشغل فكره أو يقلق. C'est un synonyme de s'inquiéter. Ne te soucie pas de ce que les autres pensent. وعبارة أخرى، إذا أردت أن تقول أرى أنك تدبر مؤامرة ما. فكروا قليلا. أعتقد أن هذه العبارة لن يعرفها الكثير منكم. نعم، إذن بالفرنسية نقول Je vois que tu mijotes quelque chose. Je vois que tu mijotes quelque chose. Alors, le verbe mijoter. mijoter إذن معناه هو يعني يطهي شيئا على نار هادئة، وله معنى آخر الذي نعني به في هذه الجملة وهو تدبير مؤامرة. mijoter يعني يدبر مؤامرة. Je vois que tu mijotes quelque chose. أرى أنك تدبر مؤامرة. عبارة أخرى، خمن من هنا. كيف نقولها؟ C'est très facile. Oui, très bien. Devine qui est là. Devine qui est là. Devine qui est là. عبارة أخرى، إذا أردت أن تقول قل أول ما يتبادر إلى ذهنك. كيف نقولها بالفرنسية؟ فكروا قليلا. نعم، بالفرنسية سنقول dis la première chose qui te vient à l'esprit. Dis la première chose qui te vient à l'esprit. Dis la première chose qui te vient à l'esprit. وعبارة أخرى، عندما تنسى ما كنت تقوله وأردت أن تقول ماذا كنت أقول بالفرنسية؟ Oui, très bien. Qu'est-ce que je disais? Qu'est-ce que je disais? Qu'est-ce que je disais? عبارة أخرى، إذا أردت أن تقول أنا أعمل حتى وقت متأخر. نعم، c'est très facile. Oui, je travaille jusqu'à très tard. Je travaille jusqu'à très tard. إذا أردت أن تقول لا أصدق كلمة مما تقول. لا أصدق كلمة واحدة مما تقوله بالفرنسية. فكر قليلا. Oui, très bien. Je ne crois pas un mot de ce que tu dis. Je ne crois pas un mot de ce que tu dis. Je ne crois pas un mot de ce que tu dis.
وعبارة أخرى إذا أردت أن تقول لم يكن ليحدث أي من هذا لو كنت فقط قد استمعت لي. تعاتب أحدا وتقول له لم يكن ليحدث أي من هذا لو كنت فقط قد استمعت لي. كيف نقول هذه العبارة بالفرنسية؟ فكروا قليلا. نعم. Rien de tout cela ne serait arrivé si tu m'avais juste écouté. Rien de tout cela ne serait arrivé si tu m'avais juste écouté. Rien de tout cela ne serait arrivé si tu m'avais juste écouté. Rien de tout cela ne serait arrivé si tu m'avais juste écouté. وعبارة أخرى متداولة كثيرا وهي سأهتم بذلك. عندما تريد أن تقول سأهتم بذلك بالفرنسية. Oui, très bien. Je m'en occupe. Je m'en occupe. Je m'en occupe. Je m'en occupe. وآخر عبارة سآتمنك على سر. بالفرنسية كيف نقولها؟ Oui, très bien. Je vais te confier un secret. Je vais te confier un secret. Je vais te confier un secret. إذن بهذه العبارة سننهي هذا الفيديو. أتمنى أنكم قد استفدتم. سأترككم لمراجعة الفيديو. حاولوا أن تكتبوا في التعليقات بعض العبارات من هذه العبارات التي في الفيديو بدون أن تروها. يعني حاولوا أن تكتبوها، حاولوا أن تتذكروها وتكتبوها لوحدكم حتى تتركز في أذهانكم. ودمتم في رعاية الله.